السلام علیکم دوستای عزیز، امید نم که هر جای باشین جور و خوش و صحتمند باشین. دوستا، امروز ما قد شما یک خوشمزه و یونیک ریسیپی بانجان که ما امروز جور کدم، امو ره قد شما شیر مونم که اینجی ما دو دنه بانجان گرفته دم، کلان سایز بود. اینا ره ما از اول چی کسته امیته کټ کټ کدم. هر بانجان تقریبا 4 تا 5 میتر دراز دراز کسته کټ کدم یا پیسز کده. بازی ره یا اینجی ما گرفتم، اولیو اویل گرفتم یا تیل زیتون، منی شی میندازم یک کم نمک، یک کم اوریگانو. بازی ره شور داده، ایره قد امزی برش کسته مو بله ازی بانجانا میزنی امی طرف شی، باز الټه مونی او طرف شی ره. باز دوستا، اینجی ما ایره بیک نم منی داش. داش ره ما از اول داغ کدم بری 200. منی داش ره بیک نی تقریبا 15 دقیقه وری. دیدی که امیتر گلدن براون شده یا امیتر پخته شده که دیدین شما، باز بور کن بخیر، تیار استه. بازی آلی دوستا، بانجانا ره مو طرف شی الټه کده، تیل زده، باز ره بیک منی بری 200 کسته تا 10 تا 15 دقیقه وری، تاکه امیته بینگرنین که گلدن براون شد، تیار استه. تا او که بیک مشنه دوستا، مو طرف فیلینگ مایی که اینجی ما منی فرای پین یک قاشق، دو قاشق تیل انداخته. منی شی میندازم یک دنه ریزه سایز پیاز که اینتر ریز ریز کدم. بازی ره انداخته 1 دقیقه وری سرخ مونی. باز اینجی دیگه سبزی هم ما گرفتم که دوستا، منی شی زردگه یا یک دنه گاجره، نیم دنه شمله مرچ یا نیم دنه دولمه، یک دنه ټماټر استه. امینا ره هم تمام ریز ریز کده یال د سر ازی که میندازی اور 1-2 دقیقه وری ره سرخ مونی. 1-2 دقیقه که سرخ شد دوستا، باز ما ای طرفی مساله خشک شی که ما اینجا اول انداختم یک قاشق نمک، نیم قاشق پاپریکا پاودر، یک قاشق مرچ سرخ، نیم قاشق مرچ سیاه. اینا ره میکس کده، باز د سر شی ما میندازم 1 کپ باسمتی چاول که ما ایره اوکش کدم، ششتم، یال د سر شی میندازم اور 2 کپ آو دیگه د سر شی اضافه کده، سر شی بند نم یک 15-20 دقیقه وری تاکه چاولا نرم شنه. 15-20 دقیقه بعد دوستا، این چاول تیار استه. باز ایره شور داده، ما اینجی منی یک دنه پلیټ میندازم اور ایره میلی یک 10-15 دقیقه وری تاکه امی فیلینگ کسته یخ شونه. باز اینجی دوستا، شما مینگرنین که بانجانا تیار شد. ما از منی داش بور کدم، ایره میشتم که امیتر یخ شونه. باز دوستا، اینین شما مینگرنین که ما اینزی موزریلا چیز گرفتم. شما می‌تونین که پنیر از دل از خودون خو بگیرین، اینتر ریز ریز کده. شما می‌تونین که پیزا پنیر هم بگیرین. دیگه ریز ریز کده د سر ازی چاول ما میندازی اور خوب میکس مونی. باز یال دوستا، 10-15 دقیقه بعد بانجان و میکسچری چاول مو یخ شده. باز ایره مو منی ازی بانجان خو کسته یک قاشق پور ازی میکسچر انداخته، امیتر گول لپیټ نی دوستا. اگر دیدین که شمو از گیر شمو واز مشنه، شمو اینزی چوبی دندان گرفته قد شی بند می‌تنین. باز ما اینی باقی بانجانا ره کسته دوستا ازی چوبی دندان استعمال نکدم. اگر شمو دیدین که از گیر شمو واز مشنه، ایتر لپیټ نمشنه دمصد، باز شمو ضرور ازی چوبی دندان کسته استعمال کنین اینجی. باز اینجی دوستا، ما تمام بانجانا ره دزی طریقه تیار کده منی ازی ټری خو میچنم اور واپس بله سر شی کسته پنیر میندازم، پنیر پیزا موزریلا انداخته واپس بیک نم منی داش یک 10-15 دقیقه وری. اور دوستا، ضرور جور کین، ما ضرور ریکمنډ نم شمو ره که ایره ضرور ټرای کین، جور کین اور ضرور مره کامنټس کین که شمو چطور آمده بود. خوشمزه یا یونیک ریسیپی یه، خاص طور پر اگر میمان داشته باشین خو زیاد خوب استه که جور کنین، خوشنمای معلوم هم میده. اینجی دوستا، ما پنیر پیزا گرفتم، اینتر رنده کده، باز د سر ازی بانجانا میندازم، باز بیک نم ایره دوباره یک 10-15 دقیقه وری تاکه امی پنیر شی کسته او شنه. باز پنیرا ره شمو دوستا از مرضی از خودون خو، از دل از خودون خو زیاد یا کم انداخته می‌تنین. باز اینجی ما چیری ټماټر گرفتم، از غوش دو دو نیم کده بله سر شی میلم، صرف از خاطر خوشنمایی شی دیگه دوستا. باز ایره بیک نی یک 10-15 دقیقه وری. اینی حال دوستا تیار استه بانجانا، دیگه زیاد خوشمزه مایه. دوستا ضرور ټرای کنین، امید نم که شمو خوش شمو آمده باشد. دیگه روز خوش داشته باشین، خیال خور زیاد بیلین. خدا حافظ.